الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ یا واجہ جستیں کہ دکان ءِ ساماناں زکات پر پر نیستیں۔ دکان ءِ سامان لہتے ہستیں چیز ہستاں کہ آ بہائی آں، آ تو بہا کنے، اور لہتے سامان ہمیشاں کہ تو ایراں تئی دکان آیا تو آ بہا نہ کنے۔ مثلاً یک فریجے تو آئی توکا سامان مان کنے، سامان آئسکریم وغیرہ بہا کنے، بلے فریج تو بہائی نہیں۔ دکان الماریاں اے بہائی نہ۔ اگاں دکان اے وڑیں سامان کہ آ بہائی نہ انت اور ہر وقت ایراں، اشاں زکات پر نیستیں۔ بلے ہما دکان ءَ ہر چیز کہ مان بہائیگیں، تو اے بہائیگاں زکات پر درستاں۔ شرط ہمشیں کہ آئی ءِ ہما نصاب ءَ برساں تو سال پورا بی۔ نصاب ءَ برساں و سال پورا بی۔ نصاب زکات ءِ رسگ ءِ آ ہمشیں کہ 52.5 تولہ نگرہ ءِ قیمت بہ بی مردم ءِ۔ پہ 1 تولہ ءِ قیمت ءَ جست کنے، چے حسابیں اودا۔ پدا 52.5 کیل، چے نگرہ ءِ، 52.5 تولہ نگرہ ءِ زر مردم ءَ بیت، ہمشان قیمت بی، آئی سرا سال گوست، زکات واجب ایں۔ تو اگاں دکان سامان ہمینچو مثلاً باز آں اور اے قیمت ءَ رستگاں اور سال گوستا، آن سرا زکات فرض ایں، آن سرا زکات فرض ایں۔ اور دومی ہما گود پچ کہ جنیں آدم گورے کننت یا مردین گورا کنت، شا زکات پر نیستیں۔ شا زکات پر نہیں، یا کہ ایرا مثلاً برے گورش کن، برے گورش نہ کن، تو اشاں زکات پر نیستیں۔ اور زمین، ہما زمین کہ آ تجارت نیت ءَ زرتگ و زیرگ و بہا کنگ ءَ، تو مقصود آئی فائدہ چست کنگ ءَ، ہنچو کہ مثلاً زمیندار زمین زیراں باز پدا پلاٹ پلاٹ کناں بہا کناں۔ او اے نیت ءَ اے ڈولا زرتگ، گڑا آئی ءَ زکات پریں۔ آئی قیمت چنچک بی کہ استیں، اشاں زکات پہ۔ او دومی، او ہما زمین کہ آ وتی بہا ءِ تجارت نیت نہ ایں، تو زرتا منی زمین نے، بلے پدا تو رندا دل ءَ حیال کنے، ما گٹ بہائی کن، پرواہ نیست۔ اشاں زکات پر نیستیں۔ اشاں زکات پر نیستیں۔ ہما زمین کہ تجارت نیت ءَ و کاروبار کن، مردم کاروبار نیت ءَ زیرگائیں، بہا کنگائیں، اور مقصود آئی ملکیت جندے نہ ایں، گڑا اے وڑیں زمین ءَ زکات پریں۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔